مسيكم خبركم تخاطلتين لومي ربع سرت عادة تحساس ساعة 9 مشاس تدالوه زينا وشتون وطعن حيزنا لكم قريبنا لنا كتكاتلنا بخبرة عدم بيترس منقص أرسل زينا جانفر ودابيتات سيفيل سراحتين تكالت منقستي عب كتما باطع قبائي أكانيعو عب زبعان سبا مقبي انسسا بمسسان مهرت صبا نمعباي زحجز سلطانات وهايبون عب نوزبا حل عب مسرح ديغا رهي نستوافرو عبالات حيلتات مكلخال انقدو تاقيرو أستراليا سرحات أمريكا زخونة ناي نويح رحقة كروز ميسايل كم زفتنت حبيرا تشاينا فيتنام شركة نمو معبالة بالزخل مدايات زراريبا أمريكا أدسكيلاتو كابزلا جنزب روسيا 10 بليون دولار ناب يوكرين كم زساقاقرت قليتا جانفر ودابيتات سيفيل سراحتينياتات تكالات منقستي عب كتما باطع قبائي أكانيعو وكيل إيرينا دمساس تسقاي نزردالو زيناو تحستو فرتنا عندهم كتقربيان جانفر ودابيتات سيفيل سراحتينياتات كتما باطع بتشعات تحساس قبائي بمكياد نخلط عامة التقلقل حدث أكايدة أكال مريضهم عبت أقاطعمي أفسرح زنبرت أكايدة أكال انزل سلسلة عماماتن زنبرا بدوهتاتن حترتاتن زغلت زرزراو طبطب دحنا مغراب نتحدث أكايدة أكال طبقنا يسرح جيزة تمنيام عبت أقاطعمي حلف بوليتيكان ودابن جانفر همامات زواسي مناو كيح بحري منسي سليمان يوسف أبز سمعو قال تراو داب منسي سراحتينياتات هنصات هاجر عاب مخانو بمتقاس ناي تمرتن مويان تمكروتاتهم زلواوطلو مدرخات بمفتارن حوارو مرداتا بمعبالن أبركتوهم كعزوزو أزخاخيروم أما كلاي بيت صحفة همامات حلافيت مكستال زوباتات ويزاريت هيلن أمينة بقدام ننقحات أنابت أمورنا دمعن عيوز غير وسان رواحي درجاو داب السبن تقاتاتون كمزخونا بمتقاس من سيات بفلتات سوقي مومن بنقحات بريخومن طلو تكخونو بتكهات كسورحون أما أزنت مدباتهم كخونون أزخاخيرام أمو داتا تساتفتي أم حيال نايتو بدابة زتكرر ريوتاتاتن حطوتاتن أغريبوم إذ خمزي لنكولو أقدمون تقاباتي نايكلتا مع السلطانة مريحنة محداران كمتوهبة وكيل إيرين خبيروم عب زبعان سبا مقبي انسسا بمسسان مهرتي صبا كبن مبال زحق السلطانة عب حمل مالو نحارستوتن موياويانن توهيبو وكيل إيرينا بيتي السلمون زردالو توزبطب دانايت قبري وات كتغربيان أب زوبا عن سبا مقبي انسسا بمسسان مهرت صبا نمعباي زحقز بمخنيات مع التحرستوز تودب السلطانة بعسر تتحساس أب حمل مالو توهيبوم أبتي بموهاج أنفر منيستر حرشا زوبا عن سبا بروجكت وهد حرشا ولمعتن زتودب السلطانة كاب كرن إلى برعدن حمل مالون زتواتو قبل معت مقبي انسسان صبان زتوافرو حامسة حرستوتن كي إلهات حرشان تساتيفهم أب منيستر حرشا حالا في المعت صبان سجان أتو تقز أب إمباي أب زهبو مبرهي حارستوت كالمعوز تنح مقبي انسسا وسن مخان بمتقاس اتسلت أنا أب ستر تفتينو طبقو تسيد نسترغبو لمع مقبي انسسان تقمتاتو نس حارستوت نملي لايز على كم زغونا أفليتوم انسساتات زتفلالي ما أزاو تحستو زلو مقبي مزرخبا لعل مهرتي كم زهبا بمحبار بسنك حسرت لمع مقبي انسسا زغست مقدال مهرتي تصابان مقلال ببروتين ساعتن هابتام تحستو زلو شمونت عينتات سعرن تقرتاتن لميعو درو زرئينا يمبزح نطفتات تجميرو كم زلو قليتوم عبيت مقبي انسسا عبيت مهرت تصابا كم زغانة تغيسو دما نتحدش لمع مقبي انسسا زوزدانا يتصابا كبتي زيادة أطو تصابا كم زهبا بمتقاس حارستوت نتحدشن لمودن مقبي انسسا أوها هيدون كتكملو أزخاخيروم أب مزازمنا يتسلطنا حلاف أهدو قطباو لمعات أب نقزوب حمل مالو أتو بحل بسلمون أبزس معقال حارستوت نتفتاتهم نخم عبلو منيستر حرشان زكايدو زلو نتفتات بمموغاس حارستوت نزرخ بوزلو عدلات بزقبا ختقاملو تسويعوم أب زوبا عن سبا لعلي 440 نايت سبا كبتي خمزلوي فلاد
ኣብ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ሓላፊ ክፍሊ ውዳብን ሓበሬታን አቶ መሐመድ ኑር ኢድሪስ ኣብ ዓሰብ ኣብ ተራ መንስያት ኣብ ህንፀት ሃገር ዘተኮረ ሰሚናር ንተምሃሮን መንስያት ሰራሕተኛታትን ኣካይዱ ምዕባለን ብልጽግናን ናይ ሓደ ሃገርን ህዝብን ኣብ በቕዓት መንስያት ከም ዝምርኮስ ብምግላጽ መንስያት ወለዶ ነዚ ብግቡእ ተገንዚቦም ንቑሕ ኣበርክቶን ተሳትፎን ክገብሩ ከም ዝግባእ ኣዘኻኺሮም ንታሪክ ብረታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራን ዝሰዓበ ጉዕዞ ህንፀትን ምውሓስ ሉዓላውነትን ምስናይ ብድሆታትን ዝተጠረየ ተመክሮን ብዝርዝር ዝብርህ አቶ መሐመድ ኑር ኣብ መወዳእታ ኣብ መጻኢ ከጋጥሙ ዝኽእሉ መሰናኽላት ንብድሃሎም እውን እቶም ኣብ ዝሓለፈ መድረኻት ዝኮስኮስናዮም ክብርታት ከም ዝኾኑ ኣነጺሮም ኣባላት ማሕበር ምትሕግጋዝ ተጋደልቲ ክፍለ ሰራዊት 16 ነበር ጨንፈር ዞባ ዓንሰባን ኣብ ታሪኻዊ ግንባር ሓልሓል ዑደት ብምውዳብ ኣብ ህንፀት ዲጋ ርሀይ ተዋፊሮም ንዝርከቡ ኣባላት ክፍለ ሰራዊት 34 ንምትብባዕ እንጉለት ኣካይዶም ኣብቲ ብ7-8 ታሕሳስ ዝተኻየደ ርክብ ብዛዕባ መስርሕ ህንፀት ዲጋ ዝነበረ ብድሆታትን በፂሓቶ ዘላ ደረጃን ንዑደተኛታት መብርሂ ተዋሂቦም ኣቦ እምበርቲ ጨንፈር ሓርበኛ ገብሩ ተኽለሰንበት ኣብ ዘስምዖ ቃል ሓያል ህዝቢ ሓያል መሪሕነትን ሰራዊትን ይፈጥር ሓያል መሪሕነትን ሰራዊትን ድማ ድሕነት ሃገርን ጸጥታ ህዝቡን የውሕስ ክብል ንተወፋይነትን ጽንዓትን ሓይልታት ምክልኻል ኤርትራ ሞጊሱ ኣመሓዳር ዞባ ሓልሓል አቶ ግርማጼና ብርሃ ድማ ሰራዊት ኤርትራ ንራህዋ ህዝቡ ኣብቲ ከባቢ ንዘካየዶ ዘሎ ልምዓታዊ መደባት ብምጥቃስ ሓርበኛታት ኣባላት ማሕበር ምትሕግጋዝ ክፍለ ሰራዊት 76 ንዝወሰዶ ተበግሶ ኣመስጊኑ ሓለቓ ስታፍ ክፍለ ሰራዊት 34 ካፕቴን ሚካኤል መብራህቱ ድማ እቲ መደብ ኣብ ዝዓምዎ ዘለዉ ነጥፈታት ዝያዳ ፍናን ከም ዝህቦም ገሊጹ እቲ ኣጋጣሚ ጉጅለ ባህሊ ድበን ይፈር ናይ እዚ ህዝባዊ ሰራዊት ብዘቕረበቶ መሰናድኦ ደሚቑ ነይሩ ኣብ ምምሕዳር ከባቢ ደቂ ዓንዱ ንዞባ ዒላ በድዕድ ብኣብነታውያን ሓረስቶት ዝለምዕ ዘሎ ጀራዲን ብርትዓዊ ዋጋ ጠለባት ዕዳጋታት ከባቢ ኣብ ምምላእ ኣበርክቶ ይገብር ከም ዘሎ ተገሊጹ እቶም ኣብነታውያን ኣልማዕቲ ንኤሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ብስራሕ ዘዋህለልዎ ተመክሮን ምኽሪ ሞያውያንን ማሕበረ ቁጠባዊ ህይወቶም ንምምሕያሽ ውፅኢታዊ ስራሕ ንኸሰላስሉ ከም ዝሓገዞም ብምጥቃስ ኣሕምልቲ ፍረታትን ኣዝርእትን ዘጠቓልል ምህርቶም ቀጻሊ ዕብየት የርኢ ከም ዘሎ ብሪሆም ኣመሓዳሪ እቲ ምምሕዳር ከባቢ አቶ ተስፋ የሱስ ቦኽረን ወኪል ሚኒስትሪ ሕርሻ አቶ ዘምህረት መንግስቲ ኣብን ብወገኖም ንዝያዳ እቶታውነት ደገፍ ከም ዘድልዮም ብምዝኽኻር ዲጋን ናይ ምስራሕ መደብ ክድፍኣሉ ጸዊዖም ኣብ ምምሕዳር ከባቢ ደቂ ዓንዱ ብድምር ኣስታት 60 ሄክታር ዘልምዑ 42 ሓረስቶት ኣለዉ ኣብ ንዞባ ባፅዕ ብሞያታት ምዝርጋሕ መስመር ኤሌክትሪሲቲ ቀዳማይ ረድኤት ከምኡን ደረቕን ተንቀሳቐስን ስእሊ ን3 ዋርሕ ብግብርን ክልሳ ሓሳብን ዝሰልጠኑ 140 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 238 መንእስያት ብ8-9 ታሕሳስ ተመሪቖም ሓላፊ ሃማመተ ኣብቲ ንዞባ መንእሰይ ዳዊት ተኽሎም ኣብ ዘስምዖ ቃል ማሕበር ምስ ናይ ስራሕ መሻርክቱ ተዋሂዱ ዝውድቦ መባእታዊ ሞያዊ ስልጠናታት ኣብ ባይታት ጽቡቕ ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ብምሕባር ክሳብ ርሑቕ ከባቢታት ክስራሓሉ መደብ ከም ዘሎ ገሊጹ ኣብ ጨንፈር ሃማመተ ንዞባ የቕሬታ ኣብ ጨንፈር ሃማመተ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሓላፊ ፕሮጀክታት መንእሰይ ስዒድ ሓጂ ብወገኑ ተቐሲሙ ዘሎ ሞያ ኣብ ባይታ ብግብራዊ ስራሕ ክድራዕ ከም ዝግባእ ገንዚቡ ኣመሓዳሪ ከተማ ባፅዕ ኣቶ ሃይለ ኣስፋሃ ድማ በብዓውዱ ክወሃብ ዝጸንሐ ስልጠናታት መባእታውን መሰጋገርን ስለ ዝኾነ መንእሰያት ብስራሕ ከማዕብልዎን ህይወቶም ንምቕያር ክጽዕሩን ተላብዩ ቤት ጽሕፈት ሃማመተ ኣብ ንዞባ ባፅዕ ኣብዚ ዓመት እዚ ብዝተፈላለየ ሞያታት ልዕሊ 811 መንእሰያት ከም ዘሰልጠነ ሰነዳቱ የረድእ ኣብ ዞባ ደቡብ ንዞባ ድባርባ ንምርጫ ኣመሓደርቲ ከባብን ኣነባበርታ ዓድን ዝምልከት ጎስጓስ ካብ 21 ሕዳር ክሳብ 8 ታሕሳስ ተኻይዱ ዕላማቲ ቅጥዕታት ምርጫ መረፅትን ተመረፅትን ዘብርህ ጎስጓስ ብመሰረት መምርሒ ሚኒስትሪ ዞባዊ ምምሕዳር ነቶም ን3 ዓመት ንህዝቢ ከገልግሉ ዝጸንሑ ብሓደስቲ ንምትካእ እዩ ኣመሓዳር ንዞባ ድባርባ ኣቶ ፍረ ወንጌል ተክለ ሃይማኖት ንኣገዳስነት ናይቲ ምርጫ ብምጥቃስ ዜጋታት ብንቕሓት ክሳተፉ ተላብዩ ኣብ ንዞባ ድባርባ ካብ 18 ታሕሳስ ክሳብ 24 ታሕሳስ 2024 ምርጫ ኣመሓዳሪ ከባብን ኣነባበርታ ዓድን ክካየድ ምዃኑ ተፈሊጡሎ ዝኸበርኩም ተኸታተልቲ ስዕብ ኣህጉራዊ ዜናታት
عيل بحري أستراليا سرحات أمريكا زغنا نوح رحقة كروز ميسايل كم زفتنا حبيرون እቲ ዘመናዊ ሚሳኤል ልዕሊ 2500 ኪሎ ሜትር ንዝረሓቐ ዒላማ ካሃርም ከም ዝኽእል ዝገለጸ ሚኒስትሪ ምክልኻል እታ ሃገር ዓቕሚ ምክልኻሉ ኣብ ምድንፋዕ ወታዊ ተራ ከም ዝህልዎ ኣረዲዩ እቲ ዕዉት ዝተባህለ ፈተነ ኣብ መንጎ ኣውስትራልያን ኣሜሪካን ንዘሎ ጸጥታውን ወተሃደራውን ዝምድናታት ዘደንፍዕ ምዃኑ እቲ ሚኒስትሪ ኣሚቱሎ ኣሜሪካ ነቲ ኣጽዋር ናብ ካልኦት ሃገራት ክሸጦ ኣብ 2023 ውሳነ ድሕሪ ምሕላፋ أستراليا لعلي كرت ميتي كابتي استراغا أصوار كم زعدقت سبسبات يتقصون أستراليا أب زحلفة ورحل نحاسون SM شدشت استسمين ناي نوي رحقة ميسايل كم زفتن الزكاريو هتي فتناتات كالوت هاجرات زوبا إسيا باسفيك تمساسالس وقمتي كوسدا زي دفع في بمخانوت سأتا نايت كبابي بقالوتا كتسولو كم زخلي مات أستراليا استراغا سامارينات كتونن زخلات التوعل أب 2021 مس أمريكان بريطانيا دحر مختامة تشاينان روسيان زركبن هاجرات تقاومن كم زغلصا يفلط حزباويت ريبابليك تشاينان فيتنامن شركنتن ممعبال أب زخل مدايات تزراريبن እዚ ኣብ መንጎ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ዝተካየደ ርክብ ብቐንዱ ኣብ ትግባርቲ መራሕቲ ክልቴን ሃገራት ኣብ ወርሒ ነሓሰ ናይዚ ዓመት እዚ ዝኸተሞ ቁጠባውን ንግዳውን ስምምዓት ዘተኮረ ምንባሩ ተገሊጹ ቻይናን ቪየትናምን ኣብ ዝመጽእ ቀረባ ዓመታት መጠን ንግዳዊ ምልውዋጥ ብዕጽፊ ንምዕባይ ስርሓ ምህላውን ኣብ ትርክብ ሓቢረን መጠን ንግዳዊ ምልውዋጥ ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ቪየትናምን ኣብዚ ዓመት እዚ ምስ ናይ 2023 ክነጻጸር እንከሎ ብኣስታት 18 ሚታዊት ከም ዝዓበየ ተገሊጹ بمسارات صبصبات كلتين هاجرات بزحلف 11 أوارح لعلي 290 بليون دولار زقمت النقداو من اللوات أكايدن حزباويت ريبابليك تشاينا زعبيت النقداويت مشارختي فيتنام مخانا صبصبات يردون أمريكا أدسكيلاتو كاب زلا جنزب روسيا 10 بليون دولار بملكع لقاحنا بيوكرين كم زسا غاغرة تفليتان እትስጉምቲ ኣካል ናይቲ ኣባል ሃገራት ጉጅለ ሸውዓተን ዩክሬን ናይ 50 ቢልዮን ዶላር ልቓሕ ንምሃብ ዝበፅሖ ስምምዕ ምዃኑ ቤት ጽሕፈት ግምጃ ኣሜሪካ ሓቢሩ ኣሜሪካ ቅድሚ ቀረባ መዓልታት ኣስታት 1 ቢልዮን ዶላር ዝግመት ተወሳኺ ወተሃደራዊ ሓገዝ ናብ ዩክሬን ከም ዝለኣኸት ይዝከር ሃገራት ምዕራብ ኣደስኪሎኖ ንዘለዋ ልዕሊ 300 ቢልዮን ዶላር ገንዘብ ሩስያ ናብ ዩክሬን ከቕንዖ ምዃንን ኣቐዲመን ምሕባርን ዝፍለጥ እዩ ኣህጉራዊ ሕጊ ወፍርን ፋይናንስን هاجرات نناي كالوت لعنوان هاجرات جنزب كهجرا كم زي فكر زتكاس أمريكا تا جابان محاس تجبرو كل مدى ودقف كم تحيل وجليتا استحبر منسترات مكلخال كلتين هاجرات بعصر تحساس بكتما طوكيو أبزكايدو رزربيو صحفي مكلخال أمريكا ويد أوستين هاجرومس جابان زلوا وتادراون تاون زمدناتات كتدنفع مخانا بمتكاس ابت صلات ادلاي دغف كم تجبرلا ابت ركبان تصيرون كما اكل ممعبال زمدناتات حبرا وتادراو لممدات بعينتن متنن كب كم زبل حتم لعلو تسمز غليطم امريكا اب جابان نزلو معسكراتا كتصفح مخانا زمناو ميسايلات كتواددلو مدب كم زلوان اب زحلف قربا غيزه محبارا يذكر امريكا اب غزات جابان اب زلو 10 مدبراتا لعلي 50 شح وتادرات وافيرا كم زلا زفلتيون فرنسا بتشاد وافيراتون صنحت سراويتا كتوصو كم جمرت افريقا كما اكلت سقمتي فرنسا ب10 تحساس ابتا افريقاويت هاجر نزنبرا ناي وق نفرتي كم زوصاتن تقاليحون اذا ناي موص سقمتي حدت معلتات دحرتي منغست تشاد مس فرنسا صنحو صطاون وتهدراون زمدناتات مبتاخيو زصعب زلو تسمع فرنسا بتشاد زلو استات 11 سراويتا تقليلا كتوص زتقالل بمخانو ኣብ ዝሓፀረ እዋን ከተውፅኦ ምዃና ተገሊጹ ፈረንሳ ኣቐዲማ ኣብ ማሊ ኒጀርን ቡርኪና ፋሶን ኣዋፊራቶን ዝጸንሐ ሰራዊታ ብውሳነ ናይተን ሃገራት ከም ሰሓበቶ ዝጠቐሱ ጸብጸባት እታ ሃገር ኣብ ኣፍሪቃ ዝጸንሓ ወተሃደራዊ ህላወ እናብቃዕ ይመጽእ ከም ዘሎ የረዱ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ኣብ ልዕሊ ውሱናት ኣሜሪካውያን ውልቀ ሰባት ናይ ቪዛ እገዳታት ከም ዝወሰነት ኣፍሊጣ እገዳዝ ተነቢሩሎም ዘሎ ኣሜሪካውያን ኣብ ውሽጣዊ ጉዳያት ሃገሩ ምትእታው ክገብሩ ዝጸንሑ ምዃኖም ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቻይና ብ10 ተሓሳስ ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቢሩ እቲ ስጉምቲ ኣሜሪካ ንሉዓላውነት ቻይና ከተኸብርን ኣብ ደሴት ታይዋንን ምምሕዳር ሆንግ ኮንግን እትገብሮ ምትእታው ከተቋርጾን መልእኽቲ ዘመሓላልፍ ምዃኑ እቲ ሚኒስትሪ ገሊጹ ኣሎ ቻይና ሉዓላውነታን ረብሓታታን ንምውሓስ ተጻባእቲ ኣብ ልዕሊ እትብለን ሃገራት ኣድላይ ናይ መልሰ ግብሪ ስጉምትታት ካብ ምውሳድ ከም ዘይትቁጠብ ከተጠንቅቕ ጸኒሓላ
ኣብ ደሴት ታይዋን ዝግበር ምትእታው ቀይሕ መስመር ምስጋር ምዃኑ ትገልጽ ቻይና ነታ ደሴት ኣጽዋር ክሸጣላ ከም ዝጸንሓ ንዝኸሰሰተን ብርክት ዝበላ ኩባንያታት ኣጽዋር ኣሜሪካ ከም ዝኣገደት ይፍለጥ። ብሪጣንያን ቆጵሮስን ቁጠባውን ጸጥታን ኣብ ዝርከቦ ሓያሎ ጽላታት ናይ ምትሕጋዝ ስምማዓት ከቲመን እቲ ስምማዓት ዝተበጽሐ መራሕቲ ክልቴን ሃገራት ብ10 ታሕሳስ ኣብ ደሴታዊት ሃገር ቆጵሮስ ኣብ ዘካየድዎ ዝርርብ እዩ። ክልቴን ሃገራት ኣብ ምድንፋዕ ጸጥታ፣ ምክልኻል፣ ትምህርቲ፣ ባህሊ፣ ቁጠባ፣ ወፍርን ንግድን ክትሓጋገዛ ምዃነን ኣፍሊጠን። ከም ኣካል ትስምምዕ ቀዳማይ ሚኒስተር ብሪጣንያ ኬር ስታርመር ኣብ ደቡባዊ ገማግም ባሕሪ ቆጵሮስ ኣብ ዝርከብ ወታደራዊ መደበር ሃገሩ ብምብሳሕ ምስ ሰራዊቱ ከም ተራኸበ ተገሊጹ። ብሪጣንያ ኣብታ ናይ ቅድም ግዛእታ ዝነበረት ደሴታዊት ሃገር ክልተ ወታደራዊ ማዓስከራትን ልዕሊ 700 ወታደራትን ከም ዘለዋ እዩ ዝሕበር። ቀዳማይ ሚኒስተር ኬር ስታርመር ድሕሪ 1971 ናብ ቆጵሮስ ምብጻሕ ዘካየደ ናይ መጀመርታ መራሒ ብሪጣንያ ምዃኑ ጸብጸባት የረድኡ። ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ንምፍጻም ኣርስታቱ ጨንፈር ውዳ ቤታት ሲቪል ሰራሕተኛታት ትካላት መንግስቲ ኣብ ከተማ ባጽዕ ጉባኤ ኣቃኒዑ። ኣብ ዞባ ዓንሰባ መግቢ እንስሳ ብምስሳን ምህርቲ ጸባ ንምዕባይ ዝሕግዝ ስልጠና ተዋሂቡ። ኣብ ዞባ ሓልሓል ኣብ ምስራሕ ዲጋ ረህይ ንዝተዋፈሩ ኣባላት ሓይልታት ምክልኻል እንጉዶ ተገይሩ። ኣውስትራልያ ስራሕት ኣሜሪካ ዝኾነ ናይ ነዊሕ ርሕቀት ክሩዝ ሚሳይል ከም ዝፈተነት ሓቢራ። ቻይናን ቪየትናምን ሽርክነተን ንምምዕባል ኣብ ዝኽእል መዳያት ተዘራሪበን። ኣሜሪካ ኣደስኪላቶ ካብ ዘላ ገንዘብ ሩስያ $20 ቢልዮን ናብ ዩክሬን ከም ዘሰጋገረት ገሊጻ። ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ተፈጺሙ ምስ ተረፉ መደባትና